جي بابت آهي. جناب صدر اسان جي سنڌ ڌرتي اهڙن عظيم انسانن کي جنم ڏنو آهي جيڪي صدين گذرڻ پڄاڻان اهو تاريخ ۾ زنده ۽ جاويد آهن. اهي عظيم انسان پنهنجي وطن سان محبت ڪيو. اهي عظيم انسان جيڪي ان ۾ رهندڙ ماڻهن سان محبت ڪئي ۽ انهن جي ڏکن ۽ تڪليفن کي پنهنجو سمجهيو. جناب صدر اهي عظيم انسان اسان جي ذهنن ۾، اسان جي خيالن ۾ ۽ اسان جي زبانن تي هر وقت موجود آهن. اهي عظيم انسان جناب صدر انهن عظيم انسانن ۾ شاهه عبداللطيف ڀٽائي به شامل آهي. شاهه لطيف نه صرف هو سنڌ جو مشهور شاعر آهي، شاهه لطيف سڄي دنيا جو عظيم شاعر آهي. جناب صدر شاهه عبداللطيف ڀٽائي جنهن سنڌي ٻولي ۾ شاعري ڪري هن سنڌي ٻولي کي زنده بڻائي ڇڏيو آهي. شاهه صاحب جي شاعري هڪ آرسي جي مثل آهي جنهن ۾ هر ڪنهن کي پنهنجي اندر جو عڪس نظر اچي ٿو. شاهه صاحب جي شاعري اسان کي جيئري جاڳندي محسوس ٿئي ٿي. شاهه صاحب جي شاعري ۾ اهڙا ته الفاظ بيان ٿيل آهن جيئن تصويرن جي مثل هجن. جناب صدر. شاهه صاحب سڄي دنيا جي هڪ عظيم شاعر آهي ۽ هن اسان جي سنڌ جو اها جاء، اها جڳهه، اهو ٽڪاڻو، اها هنڌ ناهي ڇڏيو جتي شاهه صاحب پيادل سفر نه ڪيو هجي. جناب صدر شاهه صاحب جا جيڪي وڏا هئا اهي اصل جا افغانستان جي هرات جا هئا ۽ شاهه صاحب شاهه حبيب شاهه جا پٽ هئا ۽ سيد عبدالقدوس شاهه جا پوٽا هئا ۽ سيد جمال شاهه جا پڙ پوٽا هئا. سيد جمال شاهه، سيد عبدالڪريم شاهه بلڙي واري جو ٽيون پٽ هو ۽ شاهه صاحب جن مخدوم دياڻي جي خاندان منجهان هئا. جناب صدر جڏهن شاهه صاحب هجرت ڪري شاهه صاحب جا جيڪي وڏا هئا سنڌ ۾ هجرت ڪري آيا ته هالا حويلي هيٺ ويٺو هو. تڏهن شاهه صاحب 1689 ۾ ڪٿي لکيل آهي انگلش ۾ 1690 ۾ شاهه صاحب جن ڄاوا. شاهه صاحب کي شاهه صاحب جا جيڪي پيء هئا انهن کي پرائمري اسڪول موڪليائون. شاهه صاحب جڏهن پرائمري اسڪول ويا ته ان جو فرسٽ ٽيچر هو نور محمد آخوند اخوند نور محمد ڀٽي هو. ان شاهه صاحب کي الف پڙهايو. شاهه صاحب الف پڙهي چي بي، شاهه صاحب بي چوڻ کان انڪار ڪري ڇڏيو. چي مولا الف الاهي ڪافي آهي. ته شاهه صاحب پنهنجي شاعري ۾ فرمايو نه، اکر پڙهه الف جو ٻيا ورق سڀ وسار، اکر پڙهه الف جو ٻيا ورق سڀ وسار، پنهنجو اندر اجار، پنا پڙهندي ڪيترا. جناب صدر ڪن روايتن ۾ آهي ته شاهه صاحب امي هو. اڻ پڙهيل هو. ڪن ۾ روايت ته شاهه صاحب يگانو عالم هو. مختلف عالمن روايت ڏنا ته شاهه صاحب کي علم لدني حاصل هو. جناب صدر، علم لدني اهو علم آهي، جيڪو الله تعاليٰ جي طرفان ڪامل ولين کي عطا ٿيندو آهي. جناب صدر، شاهه صاحب وٽ ايندي آهو ان سان گڏ ٽي ڪتاب موجود هوندا هئا، قرآن شريف، مثنوي مولانا روم ۽ قرآن جو ڪريم شاهه جو رسالو هوندو هو. شاهه صاحب ان کان وڌ ۾ وڌ جيڪي محبت چاهت ڪندو هو، مثنوي مولانا روم سان وڌيڪ محبت ڪندو هو، ڇو ته شاهه صاحب اهو جيڪو رومي جو جنهن کي شاهه صاحب پنهنجو سنڌي لباس پارايو هو. جناب صدر شاهه صاحب جتي به سرمن جو ذڪر ڪيو اتي شاهه صاحب سرمين جو ذڪر ڪيو. شاهه صاحب مومل جي محبت ۽ ان جي سچائي ان جي انصار کي جناب صدر جيڪا پنهنجي محبوب سان جيڪو ان سان محبت جي ملڻ جي لاء اها انصار ڪندي صبح ٿي ويندو رهيو. شاهه صاحب ان جي انصار کي پنهنجي شاعري ۾ بيان ڪندي فرمائي ٿو. شمع ٻاريندي شب پرهه باکون ڪڍيون، شمع ٻاريندي شب پرهه باکون ڪڍيون، موٽ مران ٿي ميندرا راڻا ڪارڻ رب، تنهنجي تات طلب ڪانڌ اڏايم ڪاڪ جا. جناب صدر ماروي جي محبت ۽ انهن جي پنهنجي وطن سان چاهت ۽ ان ۾ رهندڙ سانگين سنگهارن ماروئڙن سان محبت ۽ انهن جي اندر ۾ جو ڪير جيڪا کيت جي جناب صدر عزت هئي لڄ هئي جناب صدر ان جي محبت کي شاهه صاحب پنهنجي شاعري ۾ بيان ڪندي فرمائي ٿو ته. سمي سويس ٻيو مون مارون سي سا، سمي سويس ٻيو مون مارون سي سا، ويٺي ساريان سومرا گولاڙا ۽ گا، هينئون منهنجو هوت ٿيو هت مٺي ۽ ماء، پکن منجهه پساء، ڪالهه به آهي ڪوٽن ۾. جناب صدر اها ڪافي ٽائيم ٿي گذري ويو، اها انهن ڪوٽن منجهه قيد هئي، آخر ان جي مرڻ جا پساء هئا. جناب صدر ان عمر کي عرض ڪئي، عمر تو منهنجي زندگي کاري ڇڏي، منهنجي ڪيتري حسن هئي، منهنجي ڇا خوبصورتي هئي، منهنجو اهڙو موت ٿي ويندو آهي پر آخر ۾ توکي اها مرڻ وصيت جي منهنجي توکي وصيت ٿي ڪريان، منهنجي توکي نصيحت ٿي ڪريان، جيڪڏهن آئون منهنجي وطن کي واجهائيندي، منهنجي سانگين، منهنجي ماروئڙن ٿر واسين کي جيڪڏهن واجهائيندي آئون هتي مري وڃان ته منهنجو جيڪو مڙهه آهي اهو منهنجو ملير ڏانهن موڪلي. جناب صدر ان جي نماڻن عرضن کي شاهه صاحب پنهنجي شاعري ۾ بيان ڪري فرمايو. واجهائي وطن کي جي آئون هت وياس، واجهائيندي وطن کي جي آئون هت وياس، گور منهنجا سندرا ڪج پنهارن پاس، ڏيهه جي ڏاڏاڻين ڏي منجهان وري نواس، ميان هي جياس وڃي مڙ ملير ڏي. جناب صدر شاهه صاحب ليلان جي لالچ ۽ ان جي محبت ۾ پڇتاء جيڪي دولت جي لالچ ۾ هن پنهنجي پيار کي منهن وٽئي ۽ ان جي لالچ کي شاهه صاحب پنهنجي شاعري ۾ بيان ڪري فرمايو. مڻي تي موجي ٻوڙي ڪي مرڪ، مڻي تي موجي ٻوڙي ڪي مرڪ، چئي چنيسر ڄام سي وڌو تو فرق، وري ويو ورق آپ ڏون ڏاڳ جو. جناب صدر سسئي. جي سچي محبت ۽ ان جي چاهت جناب صدر جيڪا اها ڏکيڙي جي رات پنهنجي پنهل سان منهنجو مڱڻو ٿيو. جناب صدر ان وقت جيڪي پنهل جا جيڪي ڀائر هئا ان کي اريسٽ ڪري گرفتار ڪري وٺي ايندا هيا. اها سهڄ تي ان انتظار ڪندي صبح گذري ويندو رهيو ۽ ان جي جيڪي سرتيون ساهيڙيون هيون ان جي ماء به ان کي ايترا طعنا ڏنا ميڻا ڏنا چي توکي اسان چيو ته ڌارين جي محبت نه ڪر ان جي توکي رزلٽ ئي نه ملي آهي. جناب صدر هن ڇا چيو؟ چي ادي آئين ته ڀلي وڃي پر منهنجو پيچ پنهل سان آهي. ايستائين جو به جبل تي ويهي هن جي پيرن ۾ رت وهڻ شروع ٿي وڃي پر جي آئون پنهل کي ڪونه ڇڏيندس. آئون پنهل کي شاهه صاحب ان ڪمزور عورت سسئي جي ساراهه ڪندي پنهنجي شاعري ۾ فرمائي ٿو. ڪين هن پنهنجي ور کي ڳولڻ لاء جبل جاڳيا، ڪين هن پنهنجي ور کي ڳولڻ لاء جبل جاڳيا، ويچاريء وڻڪار نه ڏٺو ڪڏهن، مهر نه هئي ماڻي هو سڀ هندو ڪار، جت ڪيائين يار سورن ڪارڻ سرتيون. جناب صدر سر سورٺ ۾ شاهه صاحب فرمايو، ٻيا در ڏئي به نه آيس تنهنجي در سنوارا، ٻيا در ڏئي به نه آيس تنهنجي در سنوارا، سورٺ ورڪا منهنجي ڪربلا، پيري پالو پاند پڇار جو. جناب صدر نوري جي نماڻڪي ان جي سادگي کي شاهه صاحب پنهنجي شاعري ۾ بيان ڪندي فرمايو، تون سمون آن گندري مون ۾ عيب اپار، تون سمون آن گندري مون ۾ عيب اپار، پسي ليل گار متان مانگڻ مٽي. جناب صدر شاهه صاحب نه صرف انسان.